السلام عليكم ومرحبا بكم في وصفات روتينات فلوقات آسيا. نتمنى تكونوا كاملين بخير على خير وصحة جيدة إن شاء الله. اليوم جيت نتقاسم معكم هاد السوبة أو الحريرة اللي كتكون بنينة بزاف وصحية بالخضار فقط بدون لحم، كيكون في مذاق جديد وسهلة في التحضير. نتمنى تشوفوا الفيديو إلى الآخر، وإذا عجبتكم بطبيعة الحال ما تنساوش لي لايك. لأول مرة كتشوف القناة نقولها مرحبا وألف مرحبا، تشتركي وتفعلي الجرس باش يوصلك كل جديد إن شاء الله. غادي نبديو الوصفة نتاعنا تاع اليوم. كما قلت لكم خصني الجزر 4 تاع الجزر، وعندي واحد البطاطا، وعندي 2 لفتات، وواحد البواغو، وواحد البطاطا صغيرة. يعني قطعت العناصر ديالي كاملين، وهنا غادي نديرهم يتقلاو شويه زيت الزيتون وشويه الكوري والكركم وشويه الكمون والملح bien sûr. Bonjour à tous et à toutes, j'espère que vous allez bien. Donc aujourd'hui je vous propose un velouté poireau, navet, carotte. Donc c'est une recette de Sarah Duranton, donc qui se trouve dans un groupe de Facebook sur les amis de Sherazade. Donc on teste chaque semaine une recette d'un membre de groupe. Donc cette semaine c'est à l'honneur de Sarah. Donc aujourd'hui je viens pour réaliser sa recette, un velouté navet, carotte, poireau. Donc j'avais jamais osé faire avec les navets pour les enfants, mais en fait c'est très très bon. N'hésitez pas à refaire cette recette, elle est vraiment très bonne. Donc aujourd'hui je teste avec vous la recette du velouté qui est très bonne. Donc c'est une soupe pour un velouté, donc c'est une soupe onctueuse. Alors il me faut 4 carottes pardon, un poireau, une pomme de terre et 2 navets. Donc j'ai lavé, j'ai épluché les légumes, ensuite les découpé. Et là j'ai mis un peu d'huile d'olive, donc 2 cuillères d'huile d'olive, un peu de curry, de curcuma et un peu de cumin. De cumin, du poivre et un peu de sel. Donc je fais revenir mes légumes comme ceci. Donc j'ai suivi la recette, à part que elle a mis le poivre et moi je mets le cumin. Et puis on mélange tout ça et on met ça sur feu moyen. كما راكم تشوفوا معايا درت شويه يعني التوابل ديالي وخلط الخليط هكا كما راكم تشوفوا معايا، وغادي نديرو يتقلى شويه. ويعني اونتر طون درت الماء يطيب، يعني غادي ندير فيه الماء طايب باش هاد السوبه يعني كطيب لي في الساع. درتها فوق البوطه، راني نقليها شويه في ديك زيت الزيتون ودوك التوابل باش يدخلوا فيها شويه، يعني تنسموا بها، وغادي ندير عليها الماء طايب ديريكتومون. Voilà, donc là je mets sur feu moyen, bien mijoter. Et ensuite en parallèle j'y mets l'eau à bouillir, donc l'eau bouillante que je vais mettre directement dessus. فوالا كما راكم تشوفوا نقليها هكا باش يدخل فيها هذوك التوابل عادي، وغادي ندير فوقهم الماء طايب ونخليها طيب. يعني هاد السوبه كتوجد في لحظه قصيره. وهنا درت الماء طيب كيطيب كما راكم تشوفوا معايا، وصافي غادي نديرو مباشر فوق هذوك الخضر ديالي. دونك une fois que l'eau est bien bouillante, on verse directement. Il faut couvrir vos légumes et laisser cuire une vingtaine de minutes. فوالا غطيت، يعني درت الماء طايب حتى يتغطاو هذوك الخضر ديالي، وغادي نغطيه ونخليه يطيب على خاطرو، يعني على حساب واحد 20 دقيقه هكا، 15 حتى ل 20 دقيقه تخليوه يطيب. وغادي نوليو ان شاء الله نشوفوا لا سويت ان شاء الله.
دونك هنا صافي كنقرب يطيب، يعني بقى كي تشوفوه كيطبخ هكا وداك يعني ديك لاصوص كتنقص، يعني بلا صافي راه قريب يطيب. وغادي نحيدو وغنخليه يبرد شويه وغادي نطحنو. Donc là, au bout de 15-20 minutes, mes légumes sont bien cuits et je vais passer à la partie mixage. Donc je vais mixer tout ça pour faire notre velouté ou notre soupe. Donc après, voilà, je prends mon mixeur et je mixe ce mélange de légumes. من بعد ما خليته يبرد شويه جبت الميكسر ديالي، وهنا كما راكم تشوفوا معايا غادي نطحنو. وهنا من بعد ما طحنتها غادي نرجعها في هذيك القميله او الكوكوط اللي كتكون عندكم، غادي نردها في ديك القميله وغادي ندير عليها شويه لا كريم ونرجعها، يعني نرجعها فوق البوطه باش ديك لا كريم تخلط معاها مزيان وطيب معاها. Donc une fois l'avoir mixé, donc je remets dans la même gamelle puisque je vais rajouter de la crème liquide. Vous pouvez également mettre du beurre, donc moi j'ai préféré mettre un peu de crème, ou vous pouvez laisser tout simplement nature, hein, c'est encore très bon. Voilà, je mixe le reste. Donc là j'ai ma soupe qui est prête, toute prête. Donc là à ce moment là je vais rajouter juste seulement la crème, donc c'est au choix. Et puis je vais mettre sur feu moyen et on passe à la dégustation. En tout cas c'est une bonne texture. فوالا من بعد ما طحنت يعني داك الخضر ديالي كاملين رديتهم كما قلت لكم في هذيك لاكاميل، وهنا غادي ندير ديك لا كريم ديالي. لا كريم يعني تبقى لكم الاختيار، بغيتو ديروها ما بغيتوش ديروها، بغيتو تخليوها غير هكاك يعني نتوما وداك الشيء ديالكم. كاين اللي يبغي يزيد شويه الزبده، كاين اللي يدير الحليب، ودرت انا غير شويه تاع لا كريم ايبيس ولا لا كريم ليكيد، المهم اللي عندكم تقدروا تديروا بها وتقدروا تخليوها كما قلت لكم راه بنينه، فريمون بنينه بزاف بزاف. يعني اول مره كنجربها مع اللفت وفريمون بنينه وصحيه، وانا عندي يعني ما درت فيها الخضر كلشي بيو، زعما كلشي طبيعيين، فريمون جات بنينه بزاف بزاف بزاف. نتمنى تعجبكم وتجربوها. فوالا إذا عجبتكم ما تنساوش لي بارطاج ولي لايك، واللي اول مره كتشوف القناه كما قلت لكم نقول لكم مرحبا والف مرحبا، تشاركوا وتفعلوا الجرس باش يوصلكم كل جديد. Voilà, on arrive à la fin, donc je remets tout ça sur feu moyen et puis voilà, on va passer à la dégustation. Voilà, j'ai testé la recette de Sarah aujourd'hui. Je trouve que c'est une bonne recette, j'aime beaucoup. Bravo Sarah. Et puis je te dis bon courage pour la suite. N'hésitez pas à refaire ces recettes, vraiment c'est très bon. En tout cas j'ai essayé la recette de la soupe poireaux, carottes et navets, très bonne, rien à dire. Et puis voilà, je vous invite à vous abonner à ma chaîne YouTube pour m'encourager.
et likez si vous aimez, vous avez aimé la recette, et partagez avec, avec vos amis, la famille et autres. Voilà, et je vous dis bon appétit à tous et à toutes, et à la prochaine recette. Wassalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. فوالا كما نقول لكم بصحتكم وراحتكم. هذه هي السوبه تاع النهار اللي فريمون جات بنينه بزاف بزاف بزاف. هاد السوبه اللي احنا عندنا واحد لو جروب في فيسبوك اللي سميتو لي زامي دو شهرزاد، وكل سيمانه كنجربوا واحد لا غوسيت نتاع شي وحده اللي تكون مشاركه في هذاك الجروب. الا بغيتو تدخلوا له مرحبا والف مرحبا، اشتركوا يعني تدخلوا في داك